خۆشەویستان تەوەری یەکەمی بەیان باش کوردستانتان پێشکەش دەکەم. وەکو ئاماژەم پێکرد تەوەری یەکەممان بابەتێکی کۆمەڵایەتی دەبێت، باس لە ڕازی بوون بە بەشی خۆت دەکەیت. بۆچی مرۆڤی ئەم سەردەمە زۆر جار دەبینین دوور تا نزیک بە بەشی خۆیان ڕازی نین، یاخود چۆن بزانین لە کاتێکدا ئێمە کە بە بەشی خۆمان ڕازین چۆن سنوورێک دانین کە نەگاتە ڕادەی تەمەڵی، ئیتر ئێمە هەوڵ بۆ هیچ شتێک نەدەین. باسی چاولێکەری دەکەین، چاولێکەری تا چەندێک دەبێتە هۆی ئەوەی ڕازی نەبی بە بەشی خۆت. دیارە ئەمڕۆ من دکتۆر محەممەد سەعید بەرواری پسپۆڕی کۆمەڵناسی ڕاستەخۆ لە زهۆکەوە لەگەڵمان ئامادە دەبێ. دکتۆر سڵاوت دەبێ. دەبێت سەرەتا بەو پرسیارە دەست پێ بکەم یاخود وتەیەکە کە دەڵێت ڕازیبوون بە بەشی خۆت یەکێکە لە بە بەهاترین گەنجینەکان کە لە ژیاندا بتوانی دەستێکەوێ. سەرەتا دەمەوێت لەم وتەوە دەست پێ بکەم، ڕاو بۆچوونی تۆ و بابەتەکەمان بۆ ڕوونکەرەوە. سپێدەی وە و هەمی بینەرە باشتر بەڕاستی دبێژم ئەف بەهایە ئان ئەف ڕەفتارە هەگەر دەف مرۆڤی هەبیتن لایەنی ئەرینی و نەرینی هەیە. بەڵێ. لایەنی ئەرینی ئەڤەیە دەمێ وەختێ مرۆڤ بەرێ خو دەتە غێر کەسانێ تر و تشتێ باشتر و پێشکەفتی تر و چێتر هەیە مرۆڤ هەولدانێ بکەتن وەک وی لێ بێتن و وەک باوەرنامەکە باش دەست خوە بینیت وەک ژیانەکە خۆش دەست خوە بینیت وەک بەختەوەریەکە خۆش ژیانە خو بەت ئەو زۆر تشتێکی سروشتیە تەبیعیە بەس دەمێ وەختێ مرۆڤ ئەو حالە ئەو تێدا ئەو بژم باردۆخێ ئەو تێدا ژیانە مرۆڤی یا ئابووری بیت یا جڤاکی بیت هەر لایەنێکی بیتن هەلبەت مرۆڤ بێتن خۆشی پێ بێت لەوم جیاوازیامەش کەسانی تر ئەوەیە ئایا مە تشت هەنە ژی سەروەت و سامان مە هەنە بەس گەلەک جا دبینی ئەم خۆشی پێ نابین ئان ئەم نەت ڕازی نەب وی سەروەت و سامانی ئەوە مرۆڤی هەی دایمەن چاوێ مرۆڤی لێیە هەر زەتر هەبیت هەر پتر هەبیت هەلبەت ئەڤەد بیتە هەندە ژەرا جێ هەندێ بەرتەنگیێ و دلنەخۆشیێ و مرۆڤ هەول دەتن هەڤڕیکێ کەت گەل ژیانێ تاکو ژمارە دەست خوە بینیتن ژمارە سەروەت و سامانە. باشە دکتۆر تۆ ئاماژەت بەوە کرد لایەنی ئەرێنی و لایەنی نەرێنیشی هەیە، دەمەوێت بزانم لایەنە نەرێنەکەی چییە؟ لایەنی ئەرێنی تەبعەن ئەکەم بینێ مەبەستە تاوەیە هەر وەزعەکی باردوخەکی سیاسی بیت ئان ئیجتماعی بیت ئان ئابووری بیت ئان هەر لایەنەکی مرۆڤ تێدا بیتن هەردەم مرۆڤ هەول دەتن دا ژیانا مرۆڤی خۆشتر بێت شتی کەسانی تر ئەوێل غێر ملت غێر جڤاک جین مەدەن ئارامی جین یەکسانی جین دادپەروەری جین خۆشی جین بلا مرۆڤیش هەول دەت بۆ هەندێ ژیانا مرۆڤی خۆشتر لێ بێت. ئەڤە هەوڵدانەک و مافەکێ سروشتیە زۆر خوب باشە بەس ئەڤەش لایەنی دەبێژین خۆشیە لایەنی دەبێژین عەڕەبی بژنە جەودەت الحیات چاوە تو جۆریە ژیانێ تو باشتر لێ بکەی هەمی لایەن ئەڤە وەختی ئاماژە بێدای بەس لایەنی نەرینی ئەڤەیە تو وەزعەکی ئابووری دابی ئان تو نەخۆشیەکە دا دەبێژین جستەیی دابی تو دائما هەوڵدانێ بکەیت و پێنگاوێت پێش ناوێژی و تو هەر خەمۆکی دابی و تو هەر عادزیە دابی و تو هەر هەوڵدانێ نەکەیت تو خۆ باشتر لێ بکەی و تو داکو وەختی بێژن باردۆخێتە باشتر لێ بێت چونکە بۆچی هەردەم چاوێ مرۆڤی وەختێ پێنگاوەکە باشتر بیتن پێنگاوەکە بۆ هەندێ هەوڵدانە داکو سەعی هەبیت داکو هەوڵدان هەبیتن و ئەڤەژی سنەت الحیاتە ئەڤەژی ئێکش وەختێ بژن سنەنت ژیانێ نە ئینسان تێدا ژیتن. دکتۆر لێرەدا پرسیارێک دروست دەبێت من دەپرسم واتە تا چ ڕادەیەک ڕازی بی بە بەشی خۆت سروشتیە تا چ ڕادەیەک سروشتی نییە پێویستە بۆستیت لەو زیاتر هەوڵ بدەیت؟ بەێ ڤێرە بڕاستی پیڤەرێک نییە بۆ هەندێک گەلک کەسانە گەلک سەروەت و سامانان گەلک تشت هەنە دەستی بە بەس خۆشی پێنابن یعنی دائما ئەوژی ئەگەری خۆیە بڕاستی یعنی بۆچی بۆ نمونە من گەلک کەسانش دەرڤە دیتینە دەرڤە ملەتێت تێک و ڕۆژ ئاڤا ممکنە سەروەتەک و سامانێکی کێم ژی هەبیتن بەس هەردەمیت خۆشیێدا بۆچی گرەنتیە بوونە ژیانا وی تەندروستیا وی کاری وی بۆ وی و زارۆکیت وی و نەڤیت وی هەنە بەس مخابن جڤاکێ مەدا ئەف گرەنتی بوون ئان ئەف زەمانە نینە وی کوتر پاشە ڕۆژێ. Dê çi bi serê te yê tin ji layenê tenduristî ve, ji layenê karî ve, lema tu de hewldanê key, hemî dema xirr key para, serwet û samana, da ku li paşa roja xwe li xwe mezêxînî, zarokê xwe mezêxînî, neviyê xwe mezêxînî. Lema hemî daxta tu yê di qeleqê de, yê tu du du diliyî de. Ev e arîşa me jiyana me de nav civakê me de. Baş e doktor, dipirsim, pirsyarem heye derbarî temah. Temah ta çi radeyek siruştî ye û ta çi radeyek bi rastî yanî bilê bi şêwazek li şêwazekan metirsîdar e. Temahê heke em bijin temah hemû xirabî ye, nerênî ye. Hewl det mirovî bete wextê bijin helakê, hewl mirovî gelek tişta ji destê xwe mirov bidetin. Û li def însanî heye wek Thomas Hobbes dibêjtin taban ew hizirvanê yê îngilîzî dibêjtin daîma nefsiyeta însanî başî lê heye û xirabî lê heye. Û taban Freud her wisa behs ket û gelek zanayê dî yê ku derûnasî an yê civaknas. Bes daîma mirov hewldanê diketin biennehu tu xîbekî bo bidanîtin sinorekî bidanîtin ev tame'iya mirovî zêdetir lê neyêtin beramber hindê mirovî bete nemanê. Ema temûh anî ku te wextê bijin aroze te çine di jiyanê de kes nîne bê ew aroze heke nebin ew aroze mirovî an dibêjin paşa roj mirovî mirov ne berex de tê çavekê wextê dibêjin geşbîn helbet jiyana mirovî de nexweş bîn. Vê din ev e mirov pêngava pavêjtin da jiyana mirovî xweştir libêtin. Serwet û samanê mirovî baştir lê bêt, karê mirovî lawtir lê bêt, jiyana mirovî ya civakî, ya aborî, ya xoşewîstî, ya hevjînatiyê daîmen bextewerî bi tê de bijîtin. Ev e tiştekî siruştî ye. Baş e. Bes ewa te gotî kerem kirî xatûn, teme bi xwe bi xwe xirabî ye, nerênî ye. Bele. Doktor hindêk car kesan debînîn hênde narazîn be beşî xweyan هەنێ جار ئەچێتە قەڵبی چاولێکەریەوە ئەڵێ بۆ نمونە لە بواری داراییەوە سەیری کەین ئێمە ئەڵێ بۆچی من فلان ئۆتۆمبێلم هەیە فلان کەس ئۆتۆمبێلێکی تری هەیە ئەمە بۆ هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە یعنی لێکەوتەکانی ئەمە چین تۆ ڕازی نەبی بە بەشی خۆت لە هەمان کاتیشا لاوانەیە تووشی بێ هیوایی بیت هەوڵیشی بۆ نەی ئەسڵەن کە بتانی هیچ نەبێ لایەنی داراییت لایەنی کەسایەتیت بەرەو پێشتر بەریت. بەێ دیتنا من چافلێکردن بڕاستی ئەفە ڕفتارەکێ نەرینیە دەفمە هەمیای مخابن وەرە بیانەوە هەر مرۆڤ حەزکەتن و بەهرەڤەیەژی حتا نحەیە دینی بەژی ئاینی ئیسلامی پێغەمبەری سڵاوت خودێ سەر بن ئیشارە پێدای بیانەوە کە مرۆڤی دوو ناهاڵت زێڕی هەبن بیت خوزگا یسیژی هەبا ئەڤە نفسێتە ئینسانیەش ناحیە دینی و دنیایش طبعا علماء گەلەک ئیشارەتە پێدای بەس ئەف بێژم یا گرنگ نینە تە چەند هەبیت یا گرنگ نینە تە چەند تڕومبێل هەبن چەند خانی هەبن چەند سەروەت و سان هەبن بەس ئایا تو دێ ئەو خارنە تو خۆی وێگاوێ ئان ئەو تشتێ تە هەی تو دێ چەند شێی بخۆ خۆشی جێ چێکەی ئاریشامە هەژاریەمە دوێرێدایە لاوازیەمە ئەم خۆشی بخۆشی چێ ناکەین یعنی گەلەک کەس هەنە خودان سەروەت و سامانن خودان گەلەک سەیارەنە خانیت وەخت بژن پەمی ترازێکی دیزاینێکی نینە بەس ژیانە خودا خۆشی بخو چێ ناگەت هەردەم چاوی وی غەیری وی داکو زدەتر هەبیت و گەلەک کەسانی تر هەنە هەژارن ئان پرازینە وەزعی خو و سەر وەختت بژن کرمانجی سەر فەرخەسین یەکێ سپێدێر نەخارێ تشتێت خۆن و نان خواردنێت خۆن و خۆشی و کەنی و سەحبەت و و پەیوەندیت وان گەلەک پێزن و گەلەک خۆشینە و بەختەوەرینە و گەلەک خێزانێ دی دەولەمەندن و خودان سەروەت و سامانن بەس ژیانەوان مگودەتە هەڤڕکیە گەل ژمارە گەل ژمارە دۆلاری گەل ژمارە چەند هزاران ملیاران دۆلارە دخڕکەنەوە هەلبەت مگودەتە میتەوێرێ سەر مرۆڤ بێتن ئەو هەبیتن یعنی ئەو پێشنیارە ئان ئەو خۆشیە هەبی دەفوی بخۆشێتن ژیانە خۆ خۆشکەن حیاتا خدا. باشە هەندێک جار ناو کوردی خۆماندا بە گشتی ناو مسلمانانیشدا ئەو قسەیە دەوترێت کە هەمیشە سێری خواری خۆت بکە. هەندێک جار خەڵک ئەبینین بە هەڵە لەم قسەیە تێگەشتەوە واتە ئەڵێت کەسەکە لاوانەیە لە لایەنی داراییەوە بە ئێمە زیاتر جەختی لەکەینەوە. بە شێوازێک لە شێوازەکان هەژار بێت کەچی ئەڵێ نا من بەس نییە ئەو نانە هەیە ئەی خۆم هەیە ئەوەشی نییە بیخوا ئەمە وا کاک کەسەکە بوەستێت لە هەوڵدان واتە بەلایەوە گرنگ نەبێت کە ڕۆژێک لە ڕۆژان لاوانەیە ئەو نانەش نەبێ بیخوات. Rastî ez dibînim yanî gelek ca mixabin û vere wextê bijin dezgayê ragihandinê gelek erda. Hinde carê berdana mileta dibijin ev milete divê nexweşiyê da jî tin û ezarê da jî tin û kuştinê da jî tû tundê de jî tin û da mirov hestekê biket mirovê wezekê baştir. Xelet e ne. Tu daimen tu tiştê baştir deyne pêş çavê min. Alem kîşt aramiyê de ye, kîşt xweşiyê de ye, kîşt bexteweriyê de ye, kîşt yeksaniyê de ye, kîşt dadperweriyê de ye û em li kîrê. Ev li vêrê xirabiyê tu tiştê xirab tu berê xwe bideyê. Daimen tiştekê baştir berê xwe bideyê da miletê xwe, civakê xwe bextewerî bijî. Ew ji layekî. Layê dî ve rast e. Mirov bexda de xweş êkê xwe kêmtir, demê wextê mirov nexweşiyekê de bît, di kewdaneke nexweş de bît, di musîbetekê de bît, bila mirov berê xwe de te êkê ji xwe kêmtir, da hestekê bikete bi xweşiyê û her ev e jî pêxemberî silavê xwe de ser bin amaje pê day, dema xwe mirov musîbetekê nexweşiyeke tenduristî de bîtin, dayîmen berê xwe de te êkê ji xwe xirabtir. Yanî ew ê destek pê ve ne, berê xwe berê xwe de te ew ê du dest ne. Ew ê yek çav hey ne, bila berê xwe de te ew ê du çav de. Ev baş e, bes xirab e her di amaje pê dem. Demê gelek ca em bêjîn filan civak, filan milet, filan welat yê di nexweşiyekê de ême la wan baştir î. Ne, xelet e. Tu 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 helsengandinê me bike li gel hindekê baştir ew ê ew ê refahiyetê û xweşiyê û yeksaniyê û dadperweriyê û û ew a da cîn tu boçî di me daîmen muqarene key helsengandin key gel welatekê xirabtir. Ev e xelet e. Bes wek sihet, wek take kes bila mirov berê xwe de teşê xwe kêmtir di hestekê biketin jî bê new mirovê baştir e û her wisa jî gelek kesan ev ê ku ji mirovê kêmtir jî hene pêngavê tavizîn wextê dibêjin pekkeftî ne bes pêngavê tavizîn şayne îzbata wicûda xwe bikin di jiyanê de. Lewma helsengandina xirabtir û baştir cawaziya heyî navbeyna milet bo milet An kesan bû kesanî. Kesan bû kesanî da tu pêştir pêngava pavêjî. Bes bû kesanekî dir da ku hestekê bi xweşiyê bikey da tu di aramiyê de û di xweşiyê de bijî. Em baş e doktor. Demê bipirsim ڕازینەبوون بە بەشی خۆت هەندێک جار دەوترێت کە ئەبێتە هۆی لێکترازانی خێزانەکان. دەمەوێت بۆچوونی تۆ لەسەرم قسەیە بزانم ئایا تۆ پێت وایە یەکێک لە هۆکارەکانی جیابوونەوەی خێزان یاخود لێکترازانی خێزان ڕازی نەبوونە بە بەشی خۆیان بۆ نمونە خانمەکە بە مێردەکەی ڕازی نیە یاخود مێردەکە بە خانمەکەی ڕازی نیە بە بەشی دارایی خۆیان ڕازی نین بە مناڵەکانیان ڕازی نین تۆ ئەمە بە هۆکارێک دەزانی بۆ لێکترازانی خێزانەکان بە تایبەتی لەم سەردەمەدا کە ڕێژەی تەلاق زیادی کردووە؟ بەێ بڕاستی گۆرین ئەس لەگەل تەمە خاتون دائما بلا وقت بژن کابانت ماڵێ ئەن ئەو لە ماڵێ بلا بژنە پیاوت خوان هەبژینت خۆ هەموو تشت بگۆڕە لە ماڵێ بەس ئێمە نەمان گۆڕە ئەو باشترە لە هەموو تشت گۆڕین تشتێکی سروشتیە گۆڕین لە ناو ماڵێ کەلوپەلێ ماڵێ داخاز کەتن ئەڤە تشتێکی تەبیعیە دائیمەن حەز لێ بیانەه دائیمەن خێزان ئان کابانا ماڵێ بیانەه بیشتێ بیانەوە ئەف تشتە بگۆڕە لە بۆ تشتێکی باشتر دیتناوان تشتێکی ئەوە سروشتیە بەس ئاریشەت کیرەدایە نەبیتە ئاریشەی تێکدانە پەیوەندیە ناوبینەوان ئەو مشکلەیە یعنی گەلێک جا هندەک داخوازی هەنە، ئەو داخوازی شەرعی نە، سروشتی نە، لایێ خێزانێ وەرە، پیاوێ خو، زەڵامێ خو، هەڤژینێ خو داخاز کەتن، بەس دبینی بنەخۆشی داخاز کەت، ب دەنگەکێ بلند، ب دلمایی، ئا ئەڤە ئاریشە ڤێرێ دا، نەکو دایمەن کابانا ماڵێ وەختێ دبێژن داخازت کەتن، کەلوپەلێ ماڵێ، خانی خانێ ماڵێ باشتر بیتن. چێتر بیتن، پێشکەفتیتر بیتن، جوانتر بیت دیزاینە ماڵێ، ئەڤ تشتێکی سروشتیە، بەس بلا نەبیتە ئاریشا هندێ ژیانا وان ئەوە موقەدەس، ئەوە هند یا کو بێک ڤە چەندین ساڵە گەلێک ئان زاروک ژی هەین بیتە وەختێ بێژن ئەوە کە وەختێ بێژن زلکەکێ شخارتێ بسوژیتن هەموو ئەو پەیوەندیە ئەو ژیانا وان پێک دە. هەلبەت ئەڤە خەلەتیەکە مازنە. ڤێت تەفاهوم ئان تێگەیشتن باشترین ڕێکە ناوبەینا دو هەڤژینە، دو هەڤاڵت ئێک، دو خۆشەویستێت ئێک هەبیتن داکو بگەهنە چارەسەریە ئاریشێ. وەختێ نەتێگەیشتن هەبیتن ڕاستە هەڤکە ژیانا مە دا پڕاستی ڤێرت باردۆخێ مە گەلەک سترێسێت هەین، گەلەک گڤاشتنێت ژیانێت هەین. Yê aborî kartekinêl civakî diket, yê civakî kartekinêl derûnî diket, yê derûnî kartekinêl jiyana mirovî diket. Wez'eke xirab e. Bes helbet vê te mirovî xwe biguncîtin, çawa şêten biyen nehu, evan stresa, evan givaştinê di jiyanê pît pîşe kêm ket. Taybetî zelam yanî vê ten heqeten beramber zarokê xwe, hevjîna xwe, taybetî ev wextê dibêjin wez'ê aborî yê ku roj rojê wisa yanî mirov berê xwe de tê baştir lê nayê xirabtir lê tê. Doktor basî têgihiştinit kir. من دەپرسم هەندێک جار دوور تا نزیک بەرکەوتنمان دەبێ یاخود دەبیستین دەزانین دوو کەس لە ماڵێکدا دەژێن بەڵام بیرکردنەوەیان زۆر زۆر جیاوازە یاخود بڵێ بەڕاستی دوورن لە یەکەوە لێکەوتەکانی ئەمە چین هۆکارەکەی چییە چۆن بتوانێت چارەسەر بکرێت؟ ئەب خو بێرو چونت مرۆڤی جەک جیاوازە من تشتێکی زۆر سروشتیە دوو کەسە نابینی بیرو چونت وان سەدا سەد ئان دەبژن حتا دیزاینی ژیانەوانە ئان سروشتی ژیانەوانە کەساتیش کەساتیەژێک جودانە حتا دوو خیشک برایەتێک بن جێمک بن بژنە تەو ئەم باشە چۆن هاوسەنگی ڕابگیرێت نینە ئەمە تشتێکی سروشتیە. بەێ بەس یا مهم ئەڤەیە ڕاستە ینی بێنە و دایمەن ئەکە تەزحیە قوربانی ئان ئێک تەنازل بۆ یەکتر نەکەتن یعنی هەر ئێکل بیرو چۆنت خوب بینیتن بیان و ئەوێ ڕاستە ئەوێ درستە ئەو ئەڤە ئەڤە ماستنی خەلەتیە لەوە باربتر ئاریشت نەل ڤێرێ نەخاتون بیانە و دائیمەن بیانە ئەم بەر خود داینە ئەم درستین ئەو بەرامبەرمە خەلەتە ئەم ڕاستین ئەو بەرامبەرمە بیرو چۆنت وێ لاوازە ئەڤە ماستنی خەلەتیە کەفتەت ئاریشە دە مروی بەینا مروی پەیدا بیت لەما بێت هەردەم تو بەرە خو بدەی تو نیک خۆی درستی تو بنیک بەرامبەر خۆی خەلەتی ئان ڕایە کەسانەتە بەرامبەر تەیە خەلەتە بەس بەرامبەر خۆی درستە بێت ئەمر تەقبلای کە دوو بکەتن یلی کە دوو قبول بکەتن بیانه وافرحا قبول کردن دە مروی هەبیتن هەمیشە وازت ژیانێ هەکەیت ویرو باوەرە بن و هەکەیت لایەنت جواکی بن و هەکە لایەنت بژن زەوقی بن و هەمی تشاڤە بیتن مرڤ خو ندان تلوێرە مرۆڤ هەمی تشتی زانایە و هەمی تشتی مرۆڤێت فامایە و هەمی تشتی تێگەشتیە لەما گەلک زانا ژی و دەبێژین جڤاکناس ژی ئیشارەتێ هەندێت کەن بێنە طبعا ڤەکولینت زانستی تاتیە کرن بت هەردەم مرۆڤ خو بینیتن یە خەرەت بەرامبەر هەواڵ خو دەکو تەقەبلە بەرامبەر خو بگەتن. دکتۆر مرۆڤی ئەم سەردەمە یاخود خەڵکی ئەم سەردەمە زیاتر لە چی شتێکی ژیانیان ناڕازین؟ ئایا زۆرتر لایەنی داراییە یاخود بۆ نمونە کەسەکە دەڵێت من جارێ نەگەشتوم بەو ئامانجە واتە من بەم بەشە ڕازی نیم کە ئێستا هەمە ئەمەوێت زۆر زیاتر سەرکەوم یاخود زیاتر لە لایەنی داراییەوە خەڵکی ئەم سەردەمە بە بەشی خۆیان ڕازی نین. ببورە دەنگ طبعا نات پرسیارە دوێ بەس یا ئەولی هات نزانم کانێ دەنگێ متگەهیت ئان نە بەس بدیتنا من نەڕازی بوونا مرۆڤی هەلبەت ئان بۆچی نەگەشتێ گەلە جا ئەرمانجا خۆ ئەس بژم خۆشیا ئەرمانجی ئەوەیە دەمێ وەختی تو دگەهیێ یعنی هندی تو نەگەهیێ توێت خوشەکی دا دیدنام چی گات و گەهشی تو چ خوشی پێ نابی یعنی حتی وقت بژن دراسات درونی دادنێکی سەر هەندێ خوشی ئەوە دەمێت تو هەودانێکی بکەی بۆ هەندێ تو دەبێت تو بگەهیێ و پێنگاوێک چی گات و گەهشتیێ ئەو خوشی نامینتن بەردەوام خوشەوێ هەلبەت چ ممکنە ساعت ئەولی ڕۆژە ئەولی هەیڤا ئەولی بمینیتن بەس پشتینگێ بەردەوامی ناکەفتێ بەس بۆچی مرۆڤی طبعا هەمی ئارمانجە تو نەشەی جێبەجێ بکەی گەلک بەیتت طبعا ماڵکت هۆزانێژی شعرێت هەنج بە عەرەبی بێنەوە بێژتن نە تشتێکێ مرۆڤی ڤیا دەگەتێ هەر بە مرۆڤ هەڵدانە دەکات و دێ سعیەکەت و دێ پێنگاوە هاوژیتن داکو گەتەوێ ئارمانجا خوژی داکو کێمترین دەم وەختت بژین و کێمترین زەرەرمەندا مادی سەرخۆ بەس دەگەلە جا بینی ئاستەنگ کەڤنەت ژیانە مرۆڤیدا و تو نەشێ بگەهیە ئارمانجا خۆ یا گرنگ ئەوەیە مرۆڤێ بێ ئومێد نەبیت ژیانا خۆدا و دایمەن ژیاکە تو بێ ئومیدی ژیای دێ کارتێکردنی ژیانە تەکەتن و دێ خۆشەتە بەختەوەری دێ لادەت بیتە هەمی نەخۆشی ئەوە یا گرنگ ئەوەیە العفو تو دایمەن هەوڵدانێ بکەی و ئومێد تە هەبن تو پێنگاوە باشتر پاوێژی دەبگەهیەوەی ئارمانجی. دکتۆر محەممەد سعید بەرواری پسپۆری کۆمەڵناسی زۆر سوپاس بۆ ئەوەی لەگەڵمان ئامادە بووی ڕاستەوخۆ لە دهۆکەوە سوپاس بۆ تەواوی زانیاری.